بسم اللہ الرحمن الرحیم۔ اگر یک مردمے کعبہ مکرمہ ءَ بروتیں، اللہ ءِ خاطر حج بکن، آرا چنچو ثواب رسی؟ اے متعلقہ من سئے حدیث شمئے دیما بیان کناں۔ اولی حدیث امام بخاری ئیگیں، حدیث نمبر 1521، کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائینت، من حج للہ فلم یرفث ولم یفسق رجع کیوم ولدته امه۔ ہر کسے اللہ ءِ واسطہ حج بکن، حج ءِ دورانا ہچ قسم غلطیں کار مکن، آ کہ جن و مرد ءِ درمیان ءَ باں، بدیں ہبر مکن، آئی گوما وپت واب مکن، ہچ اے قسم تعلق، ہچ اے وڑیں چیز مکن۔ ولم یفسق، اور ہچ قسم گناہ مکن، نافرمانی مکن۔ رجع کیوم ولدته امه، آ چہ وتی حج ءَ ہمے وڑ بر تری، ہما وڑا کہ چہ وتی مات ءِ لاپا چہ نوک در کیتیں۔ یعنی گونڈوے کہ نوک چہ مات ءِ لاپا در کئے، آر ہچ قسم گناہ بر نی، صافیں چہ دراہیں گناہاں۔ ہمے وڑا حاجی وقتے کہ حج کن، آئی حج قرآن و سنت مطابق بی، ہچ قسم گناہ مبی، اور جنین گوما وپت واب مکن تو دگہ وڑیں گپ مجنتیں، آ چہ حج ءَ ہمے وڑ بر تری کہ نوک دنیا ءَ اتکا، چہ دراہیں گناہاں پاک بی۔ دومی حدیث بھی امام بخاری ئیگیں، حدیث نمبر 1773، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، العمرة إلى العمرة كفارة لما بينهما۔ یک عمرہ تا دومی عمرہ کہ کنتی، اشی درمیان ہرچی گناہ باں، اے درا کفارہ آں۔ یکے مثلاً اولی ماہ عمرہ کتا، پدا دومی ماہ پدا عمرہ کنتیں، نو اولی عمرہ تا دومی عمرہ درمیان ہرچی گناہ بوتا، درا کفارہ باں، بخشگ بنتیں۔ والحج المبرور ليس له جزاء إلا الجنة۔ اور آ حج کہ اللہ ءِ بارگاہ قبول بیتیں، آرا ہچ قسم اجر و مزد نی اللہ ءِ کرا بغیر چشی کہ بارتی جنت ءِ توکا۔ گڑا بزاں آ مردم کہ حج کن، آئی حج قرآن و سنت ءِ مطابق بی، ہچ قسم گناہ مہ بیتیں، اللہ ءِ بارگاہ قبول بی، اے وڑیں حج کہ شریعت ءِ مطابق بوتا، قرآن و حدیث ءِ مطابق، اللہ تعالی گوشی، اشی را من دگہ ہچ مزد نہ دیں بغیر چہ اشیا کہ بس برینی جنت ءِ توکا۔ گڑا بزاں خوش قسمت آ انسان کہ وتی حج قرآن و سنت ءِ مطابق ادا کن، حج ءِ دوران ہچ قسم گناہ نہ کن، بلے آئی حج اللہ ءِ کرا قبول بی اور جنت ءَ کٹیتیں۔ خوش قسمت یک حج ءِ گوما جنت ءَ را کٹی۔ سیمی حدیث امام مسلم ئیگیں، حدیث نمبر 121۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک صحابی ءَ را، أما علمت أن الإسلام يهدم ما كان قبله، آیا تو نہ زانے کہ یک مردمے کہ نوک اسلام ءَ قبول کن، آئی گوستگیں گناہ دراہ معاف باں، وأن الهجرة تهدم ما كان قبلها، اور اے کہ ہجرت کنگ آئی دراہیں گناہاں گوستگیناں دراہ معاف کن۔ ہجرت ہمیشیں کہ انسان شرک و کفر ءِ وطن ءَ کہ آودا آئی توکا، وتی وطن ءِ توکا عبادت اللہ ءِ عبادت کرت نہ کن، آرا یلہ کن، روتیں دگہ ہما وطنی ءَ کہ آ اسلامی ملکی، اسلامی شہرے، آودا اللہ ءِ عبادت کن۔ جیسے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابیاں مکہ مکرمہ یلہ دا، شتاں مدینہ منورہ ءِ توکا۔ پرچا کہ مکہ ءِ توکا کافراں نیشت اللہ ءِ عبادت کنگا۔ نو اے قسم ہجرت کہ اللہ ءِ خاطر بیتیں، اللہ ءِ دین ءِ خاطر، آئی گوستگیں گناہ درا معاف باں۔ وأن الحج يهدم ما كان قبله، اور اے کہ حج آئی گوستگیں گناہاں دراہیناں ختم کنتیں۔ گڑا بزاں آ مردم کہ حج کن، آئی فضیلت ہمیشیں کہ آئی گناہ ٹوٹلی بخشگ باں، معاف بنتیں۔ ہمے وڑ کہ نوک دنیا ءِ توکا اتکا اور آ کہ حج کنتیں اور آئی حج اللہ ءِ بارگاہ قبول بی، اللہ ءِ کرا آرا دگہ ہچ قسم مزد نی بغیر چہ اشیا کہ اللہ تعالی آرا با جنت ءِ توکا۔ اللہ تبارک تعالی ءَ دعا ایں کہ اللہ تعالی ما شمارا ہمے وڑیں حج نصیب کنت کہ اللہ ءِ بارگاہ قبول بباتاں۔